چلو سئیں۔ کل رستے دے وچ یار ملیم، خود آپ پچھس تیکوں کئیں لٹے؟ تیکوں رل مل خویش قبیلے تنگ کیتے یا حق ہمسائے لٹے؟ توں پریشان نہ تھی، انصاف تھیسی، ݙے لسٹ بݨا تیکوں جئیں جئیں لٹے۔ بس شاکر پیار دے نال پچھس، نمہیں آکھ سڳیا سئیاں تیں لٹے۔ کیا بات ہے، جیو۔ ݙوہڑے دے مطابق میں ہک قطعہ لکھیم، میں او سݨیساں۔ جیویں تساں ݙر ڳیو جو ہوں لٹے پر کوں آکھ نوے سڳے۔ ہاں۔ میں ہوندے جواب وچ آکھساں جو ہے منزل باری ݙر ڳیا ہاں، ہے منزل باری ݙر ڳیا ہاں، ہے رات اندھاری ݙر ڳیا ہاں۔ ݙر ڳیا ہاں۔ میں رامز ہݨ کہیں نال ولا نہ لیساں یاری ݙر ڳیا ہاں۔ کیا بات ہے رامز بھائی، کیا بات ہے۔ سئیں ہݨ تہاݙی واری سئیں۔ نہ سئیں۔ تم پردیس جاؤ گے۔ ہائے۔ نہ خود آؤ گے، نہ خط لکھو گے۔ نہ خط لکھو گے۔ میں گھٹ گھٹ کے جان دے دوں گی، پھر تم کس کو جان کہو گے؟ جان۔ پھر ڈھونڈو گے جنگل بیلے میں، بستی اور اکیلے میں، پھر گاؤ گے یہی ہر میلے میں، مینوں یاداں تیریاں آؤندیاں ہن۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ اے جی جوانی والے تساں شعر سب سݨیندے ٻیٹھو آ تے۔ کیا بات ہے۔ میکوں زخم ݙتن اوں ٻہوں سارے، میکوں زخم ݙتن اوں ٻہوں سارے، میکوں درد ایہو بس کھا ڳئے۔ میݙے زخمیں تے لا لوݨ سڄݨ، میݙی ڳول او خاص دوا ڳئے۔ جیڑھے ݙینہہ وی رہ ڳئے نال میݙے، میکوں پل پل یار ستا ڳئے۔ جے اینکوں رامز پیار آہدن، کر زور دی یار وفا ڳئے۔ کیا بات ہے یار، واہ، کیا بات ہے۔ دل دے ݙکھڑے کہہ۔ وقت رخصت خوش خوش رہنے کا مشورہ دیتے ہوئے، وہ خود آپ بھی رو پڑا مجھے حوصلہ دیتے ہوئے۔ جب تک نظر آتا رہا، تکتا رہا، گیلی آنکھوں، اکھڑے لفظوں دعا دیتے ہوئے۔ کیا بات ہے۔ اے سئیں وفا دی ڳالھ ہے تے وفا دے اتے میں ہک ݙوہڑا لکھیم جو ہووے سچی دل جے سڄݨاں دی، ہووے سچی دل جے سڄݨاں دی، رنگ رنگ وچ گھلݨا پوندے۔ اے عشق، عشق شالے کیا، ٹر یار کوں ملݨا پوندے۔ تن لیر کتیراں تھی ویندے، گھر ٻار کوں بھلݨا پوندے۔ چا ہتھ وچ کاسا رامز سئیں، در در تے رلݨا پوندے۔ واہ، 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 کیا آکھیے وے۔ ہے جو ہووے قاتل۔ تھوڑا لاؤڈ، آواز تھوڑی لاؤڈ رکھو، اچی رکھو۔ ہووے قاتل جیڑھا خوشیاں دا، ول کول آ ٻہوے کیا فائدہ۔ ساݙے سامݨے غیر کوں پیار کرے، پچھے قسماں چاوے کیا فائدہ۔ کیا فائدہ۔ لا غرضی دے ساکوں تیر مارے، ول ملماں لاوے کیا فائدہ۔ جݙاں رامز مر دفنیج ڳئے، ول قبر تے آوے کیا فائدہ، کیا فائدہ، کیا فائدہ۔ کیا بات ہے رامز بھائی، شاباش، شاباش۔ ہاں سئیں، ہݨ تساݙے اے کوئی۔ کہیں دشمن نال وی نہ تھیوے، ہاں۔ جیڑھی میݙے نال صنم کر ڳئے۔ کہیں دشمن نال وی نہ تھیوے، جیڑھی میݙے نال صنم کر ڳئے۔ ایہو وہم گمان اچ ہئی کینا، اݨ چھتے ظلم ستم کر ڳئے۔ ہائے۔ واہ، کیا بات۔ ماریا ہتھ غیراں ݙاڑھی تے۔ اوئے ہوئے ہوئے۔ ماریا ہتھ غیراں ݙاڑھی تے۔ ݙاڑھی تے۔ اوہا پوری آپ قسم کر ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ چھڑی اوجھی تے گزران جو ہئی، اوہا شاکر نال ختم کر ڳئے۔ کیا بات، واہ، واہ۔ کیا بات۔ تے کوئی کانا تر ویسی، فاروق بھائی اور رضوان بھائی، تہاݙے ناں ہے جو کئی کانا تر ویسی، کوئی کانا تر ویسی۔ اس عید تے نہ آیوں، تیݙا رامز مر ویسی۔ ہائے، ہائے، کیا بات ہے، کیا بات ہے، جیو، جیو، جیو۔ ساری عمر میں آٹا گندھیا، میاں محمد بخش دا کلام ہے۔ ساری عمر میں آٹا گندھیا، لکھاں کیتے پیڑے۔ لکھاں کیتے پیڑے۔ ساری عمر میں آٹا گندھیا، لکھاں کیتے پیڑے۔ ڳئی جوانی آیا بڑھیپا، کوئی نہ کھڑدا نیڑے۔ ہائے، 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 ہائے۔ اے ماں دی شان ہے۔ بالکل۔ بالکل۔ جیڑھا نا مل مل تے روٹیاں پکا پکا تے چوریاں کٹ کٹ تے آپدے پتریں کوں کھویندی ہے۔ جیڑھا پتریں دا وقت ہوندے او ولا ٹلی مارݨ دے نال تے بالکل۔ تعلیم گھن تے۔ لہذا دوستو، تہاݙے اتے پیغام ہے کہ ماں جیندی ہوئے تہاݙے تے ڈھیر سارے اللہ تعالیٰ دا رحمتاں ہوندیاں۔ بالکل۔ ایں کنوں پہلے کہ تہاݙی ماں تہانوں کھسیج ونڄے، تاں اپݨی ماں دی قدر کیتی کرو۔ بالکل۔ ماء کوں ہک واری صرف پیار نال ݙیکھو چا تاں تہاکوں 7 لکھ حج دا ثواب ہے۔ بالکل۔ میں ماء پیو دی شان تے کلام لکھیم ہک، جی۔ اوہ پیغامی کلام ہے۔ جی سئیں، جی۔ اوں توں بعد اللہ حافظ۔ بالکل۔ جو ماء پیو دی شان ہے، توݨے حق انہاں دا ادا نہیں تھیندا۔ رضوان بھائی۔ بالکل۔ توݨے حق انہاں دا ادا نہیں تھیندا، اے ماء پیو ول وی خفا نہیں تھیندا۔ جنہاں تے رامز نہیں ماء پیو راضی، انہاں تے راضی خدا نہیں تھیندا۔ خدا نہیں تھیندا، خدا نہیں تھیندا۔ کمال مہربانی رضوان بھائی، شاہ محمد صاحب اور فاروق بھائی، کمال محبتاں تہاݙیاں۔ اساکوں چھوٹی جہی دعوت ݙتی ہے، تے ساݙے واسطے چھوٹی نہ ہے، سموسے دی دعوت ہے، سمجھو وݙی دعوت ہے۔ ایسے ساݙے چینل سرائیکی پوئٹری کوں اور اساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور گھنٹی دے بٹن کوں لازمی دبا ݙیسو، کہیں دے منہ کوں، سارے دے منہ کوں۔ کمال محبت۔ ٹھیک ہے، اللہ حافظ دوستو۔